گياني سنت جيڪي هوندا آهن اهي اوچي کان اوچا هوندا آهن. اسان انهن جي ڪيڏي به وڏائي ڪيون، ڪيڏو به مان ڏيون، ڪيڏي تعريف ڪيون، پر اهي پنهنجي من ۾ پاڻ کي ڪڏهن اوچو نه سمجهندا آهن. انهن کي ڪڏهن ائين به نه ٿيندو آهي ڪي ڪلهه مون کي هن سمان ڏنو ۽ اڄ مون کي ٻيو ماڻهو اوترو سمان نه ٿو ڏي. اهو برهم گيان ناهي. برهم گيانيء جي لاء سڀ هڪ برابر آ. بلڪه لکيو اٿئون سون مٽي ٻئي برابر آهن. ڪنهن سون ڏنو ته ٺيڪ آ، مٽي ڏني ته ٺيڪ آ، مان ڏنو ته ٺيڪ آ، اپمان ڏنو ته ٺيڪ آ. ڪنهن سٺو سٺو ڳالهايو ته ٺيڪ آ، ڪنهن سٺو نه ڳالهايو ته به ٺيڪ آ. انهي جو نالو آ برهم گياني. آهي اوچي ۾ اوچو. ان جي من جي جيڪا اندرين اسٿتي آهي، اها هميشه پرماتما سان جڙيل آهي. ان ڪري ان کي ڪوئي فرق نه ٿو پئي، ڪوئي ان کي سٺو چئي يا خراب چئي. سٺو چئي، وڏائي ڪري، پيري پئي، هٿ جوڙي، نمشڪار ڪري، ان کي بار بار پرڻام ڪري، ان جي مهما ڳائي ته به ان کي ڪوئي خوشي نه ٿيندي، نه ڪي اهنڪار جاڳندو. ۽ ان جي الٽو اگر ڪوئي ويوهار ڪري ته به ان کي ڪوئي فرق نه پوندو، دک نه ٿيندو، ڇو ڪي هو پرماتما سان جڙيو پيو آهي سدائين. ان جي تار ان مالڪ سان جڙي پئي آهي. ان کي ان جو سدائي آسرو، اوٽ، آڌار، سهارو، ٽيڪ آهي. ايڪ اوٽ ايڪو آڌار. ان کي هڪ مالڪ جي اوٽ، هڪ مالڪ جو آڌار آ ۽ سدائين ان جي رنگ ۾ رڱيو پيو آ ته ان کي پوء ٻيو ٻي ڳالهه جو ڇا اثر ٿيندو. باقي آهي اوچي ۾ اوچو، وڏي ۾ وڏو آ. آهي به سنسار ۾، رهي به اسان جي وچ ۾ ٿو، ڏسڻ ۾ لڳي به اسان وانگر ٿو، پر ان جي اندرين جيڪا من جي اسٿتي آ، اها پرماتما سان جڙيل آهي. هي سڀ من جو ئي کيل آ. تڏهن ته چيو ته من بيچي ستگر ڪي پاس. من ستگروء کي ڏئي ڇڏي. من ڏنئي، من ارپڻ ڪري ڇڏي. من جو ئي سڄو کيل آ. ته پوء اهو انهي جو ئي روپ ٿي ويو. اڇا، من نه ڏنئي، پوء ٻاهريان ٻيا سڀ ڪم ڪيڏا به سٺا ڪري، ڪيڏا به سٺا ڪري، من نه ڏنو تئين ته اهو انهي جو روپ نه ٿي سگهيو. پهرين پهرين شرط اهي، من من بيچي ستگر ڪي پاس. ٻيا کڻي ڪيڏا به ساڌن ڪري، ڪيڏا به ساڌن ڪري. تڏهن ته چيو ته اهو ئي تنهنجي لاء وڏو آئينو آ، اهو ئي تنهنجي لاء وڏو درپن آ، جنهن ۾ تون منهن ڏسين. جنهن ۾ تون پاڻ کي ڏسين اهو من روپي آئينو اٿئي. هو آئينو به اسان کي پنهنجو چهرو ڏيکاريندو آهي ته انهي آئيني ۾ اسان پنهنجو چهرو ڏسي ڪري پاڻ کي ٺيڪ ڪندا آهيون. ڪڏهن ڪڏهن توهان ڌيان ڏنو هوندو ڪي آئينو ڏسڻ وسري ويو ها؟ ۽ پوء دير سان آئينو ڏٺوسي ته چهري ۾ ڪائي گڙٻڙ هئي ته پوء ڪيڏو افسوس ٿيندو آ، ڪيڏو افسوس ٿيندو آ ڪي اري اوڏي مهل جنهن مهل برش ڪيو، اوڏي مهل جنهن مهل سنان ڪيو، ڀيسان اوڏي مهل آئينو ڏسي وٺان ها. ڪائي مانجي ٻچڙي هئي، ڀيڻ هئي، ان کي بندي هتي نه لڳل هئي، هتي لڳل هيس. هيڏي هوڏي هٿ لڳائڻ سان ٿي ويندي يا ڪجهه اگهڻ سان ٿي ويندي هتي لڳل اڇا هو سهيليون سکيون گڏ هيس اهي به ساڙ کان ڪوئي نه پيون ٻڌائينس ڀلي هتي ئي هجيس. ڪڏهن اسان ڏسندا آهيون سنان به ڪري ورتوسي سڀ ٺيڪ ٺاڪ ٿي ويو برش به ڪري ورتوسي پر منهن ٺيڪ سان نه ڌوتوسي اکيون ٺيڪ سان صاف نه هيون. پوء آئيني ۾ دير سان ڏٺوسين ته اري اکيون صاف نه آهن. اوهو! اسان ڪيڏن سان سامهون ڳالهايو آ، ڪيڏن جي سامهون ويا آهيون، اهي ڇا سوچيندا هوندا، ڪيئن ماڻهو آ، ها؟ ڪپڙا ته بڙهيا پاتا اٿئين، چمڪيلا، سندر، اکيون صاف نه رکيون اٿئين، عقل ئي ڪونهيس، ها؟ ائين ڪڏهن ڪڏهن توهان محسوس ڪيو هوندو. تيئن من روپي آئيني ۾ ڏسڻ کپي ڪي منهنجو من ستگرو ڏي آهي ڪي ناهي؟ منهنجو من ستسنگ ۾ لڳي ٿو ڪي نٿو لڳي؟ اري منهنجي من ۾ ڪچرو ته نه اچي ويو آ؟ ٻاهر منهن ۾ ڪچرو اچي وڃي ڪوئي وڏي ڳالهه ناهي. بندي هتون جي هتي لڳي وڃي ڪوئي وڏي ڳالهه ناهي. ڪوئي وڏي ڳالهه ناهي. کڻي کلندا نه ماڻهو پوء ڇاهي کلن. کڻي ڪوئي هيٺ مٿي ٿي وئي ڪائي ڳالهه ڪوئي وڏي ڳالهه ناهي. من خراب نه ٿيڻ کپي. من ۾ گندگي نه اچڻ کپي. من ۾ ڪچرو نه اچي. من سندر هجي ته ڪڏهن آئيني ۾ ڏسجي تڏهن خبر پوندي آهي. من هي ايشور. من هي ديوتا. من سي بڙا نه ڪوئي. من اجيارا جب جب ڦهلي جڳ اجيارا هو. اس اجلي در پن پر ڪوئي ڌول نه جموني پائي تورا من درپن ڪهلائي ري تورا من درپن ڪهلائي. ڀلي بري ساري ڪرمون ڪو ديکي اور دکائي تورا من درپن ڪهلائي ري تورا من درپن. اهو آئينو تئي ان آئيني ۾ سڀ ڏسڻ ايندي. ڪڏهن ڪڏهن هو آئينو دوکو ڏئي سگهي ٿو. ڪڏهن ڪڏهن اهڙا سندر آئينا هوندا آهن ڪي جنهن ۾ توهان کي پنهنجي ڪائي ڪمي ڪائي ڇوٽي سي پوائنٽ نظر نه اچي متان. پر من ته هڪ اهڙو آئينو آ ڪي اهو سڀ توهان کي ٻڌائيندو ڪي تون هي غلط ٿو ڪرين. تون هي غلط ٿو ڪرين، تون هي تنهنجو ڪم سٺو اٿئي، هي سٺو نه اٿئي. من ته صاف ٻڌائيندو. اهڙو آئينو آ من. سک ڪي ڪليان دک ڪي ڪانٽي من سڀ ڪا آڌار آ. سک ڪي ڪليان دک ڪي ڪانٽي من سڀ ڪا آڌار. من سي ڪوئي بات ڇپي نه من سي ڪوئي بات ڇپي نه من ڪي نين هزار من سي ڪوئي بات ڇپي نه. من ڪي نين هزار. جگ سي چاهي ڀاڳ لي ڪوئي جگ سي چاهي ڀاڳ لي ڪوئي من سي ڀاڳ نه پائي. تورا من درپن ڪهلائي تورا من درپن ڪهلائي. ڀلي بري ساري ڪرمون ڪو ديکي اور دکائي تورا من درپن ڪهلائي ري تورا من درپن ڪهلائي. ڪڏهن به وڃي، ڪاڏي به وڃي، هن آئيني ۾ ڏسڻ وسري وڃئي ڪوئي ڳالهه ناهي. اکيون بند ڪري ٿوري دير جي لاء من جي آئيني ۾ ڏسي وٺجانء ڪي مان ٺيڪ آهيان، صحيح آهيان ڪي ناهيان. سنسار ڀلي اسان کي ڪجهه به ٻڌائي، ڪجهه به چئي، من ڪوڙي شاهدي نه ڏيندا. ڪورٽ ڪچهريء ۾ ڪئي ڪوڙا گواهه ملي ويندا آهن پئسا ڏيڻ سان خريدي وٺبو آهي، ڪئي گواهه، ڪئي وڪيل، ڪئي جج تڪ وڪامجي ويندا آهن، ملي ويندا آهن. پر من هڪ اهڙي شيء آهي جيڪو ڪڏهن به ڪوڙي گواهي نه ڏيندو آهي، سچ ئي ٻڌائيندو آهي اندر. تڏهن ان کي من کي حالانڪه برو ٻڌايو آهي سنتن ڪافي جڳهه تي ڪي من خراب آ، من بي ايمان آ، من هيئن آ، من هونئن آ، پر من هڪ طرف ايشور جو به روپ آ. آهي ته ايشور جي انش نه، من تون جوت سروپ هي. من تون جوت سوروپ هي. اپنا برد پڇاڻي. اپنا برد پڇاڻي. هر جيو تيري نال هي. هر جيو تيري نال هي. گرمتي رنگ ماڻي. گرمتي رنگ ماڻي. اهو ئي من ايشور جو روپ آ. اهو ئي من نيڪ صلاح ڏيندو آ. اهو ئي من صحيح شاهدي ڏيندو آ. ته ساڌ سنگت اسان من کي ڏسون ٿورو اندر من روپي آئيني ۾ ٿورو جهانڪيون.